بسم الله الرحمن الرحيم. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. أفضل صلواتك بعدد معلوماتك وبارك وسلم وصل عليه. من صلي تيجوا إلى من سلامة الأذر 299. وضرب لهم بيان كدويتا مثل الحياة الدنيا مثال دجوان الدنيا پیدا موقع شرشد وضرب لهم بيان كدويتا مثل الحياة الدنيا مثال دجوان الدنيا كما إن دا پشان دو بود انزلناو من السماية غوبجنا دلکڑی مندا من السماية دبرنا دوریا دن فاختلط بي نبات الارض اختلاط خمونگا خبل الفاظو کیوں استعمالو اختلاط mixing نمشوید دے سرا نبات الارض زرغن دزمکی فاصبح هشی نوست چکل دازمک را زرغن شی شنی تا نظر دیر شایست اخکاری خلق ورد خوشالی گی سا اوٹ پٹ پر ازی اللہ تعالیٰ فرمائی این دی داوی چه فاصبح هشی من گرز دا گیا هنطول هشی من وچ ریز ریزا وچ دا غرنه شنشی پا دا سپرنگ که نظر لسو را خیستر ازی بس سو پر جون جولای رازی دا هیچ شینی ارتی ریزر بشری اللہ تعالیٰ فرمائی دار دنیا جوان دا ہم دک کرنگی فار ٹائم بینگ گرین ری دا خطا پی دو کشوے توائی گی ندا ایور لاسٹنگ دا توائی گی ندا فار ایور دا ندا اللہ تعالیٰ مثال سر واضح کر او پیغمبر علیہ السلام و یو حدیث کیوں فرمائے چی الدنیا حلوتن خضرتن دنیا خوند تس خوند وائی خوند خوش دے خوند خوش دے او منظر خوشنما دے منظر خوشنما دے حضور علیہ السلام فرمائے دوکا پہ لشائی دا خوند ادا منظر تاس دوکا نکل فا اخوف ما اخاف على امتی دیر خطرناک شے چیز دا خپل امت تا پارا دا اغین یریگم فتنة الدنیا والنساء یو دا دنیا فتنة دا یو دا خود فتنة دا حضور علیہ السلام فرمائے دا دی دو سیزنے بڑے محتاط پا دکی گئے یو دا دنیا فتنة دا از پر خیرمان کو دوڑا ہوتا ہی فری جانا ہے دی فتنة کی اختشوی اس کے نتی اختلاف بیشتا ہے وَدْرِبْ لَهُمْ بَيَانَكَ دُوِتَا مِسَانْدَ جُوَنْدَ دُنِيَا كَمَائِنْ پَشَانْدَ عُبُودَ بَارَا اَنزَلْنَاو چِنَا دِلْقِلِدِ مُنْدَا مِنَ السَّمَائِ دَبَرَ دُنِيَانَ یعنی وریا دینا فَاخْتَلَتَ بِي نَبَاتُ الْأَرْضِ نُمِكْسِوِدِ دِسَرَ نَبَاتُ الْأَرْضِ زَرْغُنَ دَزْمَكَا یعنی زمکی زرغُنَ کرِدَا منظرِ لِر خیستہ کاری شنا شایستہ کاری فَاصْبَحَ هَشِيمًا خُبْيَا گَرْزِدْلِ دَغَ مَنْزَرَ هَشِيمًا یادا گیا هُنَا هَشِيمًا وُچ ریزا ریزا تَذْرُوح الرِّيَاحَ چِ عَلَوِ رَالَوِ دِلَ حَوَاگَانِ یو خطوی دا دیل دینے والی پتہ نہیں لگی چیسے شو بل دقا دا دنیا ایسی ہے اللہ تعالیٰ فرمائے بلا دیر خلق ستا پوڑان دے مڑو شو سشو رکس بابا عبد الرحمن یو دیر عجیب خبر اوکرا سیوی سے پلا خانا ویک غلب اکرم دا تمام دنیا خاوری غلبی تصویر اتا تم غلبی لگی ویک غلب اکرم دا تمام دنیا خاوری بیابنم ممدارا و شاہ جہان
ته کدا ټول ازمکه د قلبیل کم چرته دې فرق به دارا یا شاه جهان دوی او دا بادشاہ سلامت الله تعالی وی کتره اولو خپل شاهان او سلطانان اس نیمګړه پچان شودا جهان ایک آزار دار پناشی پا یودم کے بیا پیداشی پا یودم کے ہزاران او درفتن او آمدن حسابی نشتا لکا بہر چی بیگی بے پایان اے پیغمبر غن لے صاحب لے دنیا لارو دا دنیا ویران نشو پیجران اے کغل بے اکرم دا تمام دنیا خاورے بیا بنمم دارا او شاہ جہان وی کز نوائم تا ورش نظر اکرا دخپل پلار او دنیک پا گورستان اے در رحمان و سوزان شیر تا حیرانیم چیئے اور بلشوی ندے پا دیوان صحیح شوا فاس بخاشی مل کرزی دلی دا وچری زلی ذات ضرور ریا خوچ علوی را روی دیل ہوا گانے او بادونا وکان اللہ ادے اللہ تعالی غلا کوئشے پارشے بانے مقتدرن قدرت لنوں کے المال والبنون مال و اولاد زینت الحیات دنیا دا شائست دا جون لدنیا مال سر پارا دے دنیا دا پارا اولاد سر پارا دے دنیا دا پارا آخرت مدہ پکار نرازی قدر دا پکی خیر نہیں کری آخرت کس پکار نرازی بلکہ دغا مال او دغا اولاد دا دا حلاکت ذریعو گردی تو حدیث کی راضی عبداللہ ابن مسعود فرمائی رضی اللہ تعالی عنہ پیغمبر علیہ السلام فرمائی چی قیامت پورت بانی یو سڑے سرد دیرو نیکو و دیرو حسناتو فرشتو بنی ولی جہنم تبی بوزی فرشتو بنی ولی جہنم تبی بوزی فیصلہ باہم اللہ کری و اللہ مخلوق تا دا خودل دا پارا تا پوز بو کی فرشتونا چی دا سڑے خسڑے ہو دے تاسو جہنم تا ولی بوزی سو وٹس رانگ دے نو فرشتے بورتے ہو دیر مختصر جواب ورکی اہلکت ہو اولادو ہو دا دا بیڑا دا اولاد غرق کرا دا دا بیڑا دا دا اولاد غرق دا اولاد لحسن تربیت نو ورک رہے دے دا اولاد دو وجہ تباہ و برباد شا نو کلا سڑے دا مال دو وجہ حلاکت کرا شی کرا دا اولاد دو وجہ صحیح رہا دنیا کم دا بسری صحیح یو دا پختو شاعر ہوئی وی غل قدم چک دے پکور دا دولت مندو سوئی وی غل قدم چک دی پکور دا دولت مندو را بلل اخپل مالک توی دولت پل صحیح نو دقا دولت پی غلل آواز بر کی چی دی زائی امراشا نو که مالک مو زحمتو کی نا تیو ڈز باسی نو دقا سڑے دا بیڑا چا کر ککڑا پل مال پلو پیسو صحیح وکان دا مسلمان ہے تربیہ نو سو تربیہ رہا اس کہتا دینا پائلٹ جوڑ کر سکی پورا بلا اور بندے سیف اللہ خانہ چی پائلٹ دینا جوڑ کر تولا پا شرابو کی مدی ہوش پروتی دگا خو بیڑا گر کئی سکی دا صحیح نزدان ہوئے چی مدی جوڑا ہوئی بایا چی زما استا بچے دا آلہ پائی ڈاکٹر ہوئی زما استا بچے دا آلہ پائی انجینئر ہوئی دا آلہ پائی سائنس دان بھی دا آلہ پائی پوہان بھی خود دین اوڑان دے اوڑان دے چھے دا آلہ پائے مسلمان ہوئی صحیح شو یہ چھے مسلمان ڈاکٹر ہوئی دا خبر ادا چھے مسلمان انجینئر ہوئی دا خبر ادا یعنی دے اسلام لبا اولیت ورکے دا بل شیب اور سب ثانوی دا بل شیب اسی دا بل ثانوی بھی مونگا دا بل شان کرو مونگا چھے بچی تعریف ان کو مونگا دے سکول کے درد گریڈ ہوئی ٹوٹ سبجیکٹس کے دیڈر گریڈون اخلی اے او اے پلس اخلی صحیح ابھی اور طرف بطور ثانوی اور تو یہ منظم کئی یعنی پتہ ہو لگا کہ دا مسلم مقصد کو نکاب میں سے دے کئی صحیح حالانکہ باید سے مسلمان بخپل بچی تعریف انہوں بے تو دین دارائے ہو کی اور بیا دا سے زمان دا بچے دا پینزو وقت مجھ گزار دے صحیح دا ملتزم مسلمان دے الحمدللہ او سکول کے ہم پڑے مجھے دے بڑے غیر شروع زکر چھے کم شیستا پا نظر کی عظمت ہوئی خبر دا آغا دین شروع کی گی خبر سڑے پا کم دین شروع کی چھے پا نظر کی دے کم شیر لویس کاری
صحیح نو اسلوی دا مونگ نظر کی دنیا کاری مرد دنیا قابلیت یار دنیا دولت یار دنیا دیر بوش آئیت آجے تو قندار ہے نو قندار ہے نسا علاقہ سڑی تو پکشتا یار دا خوف کی بولو علاقہ نمبین دیگ آنی شروع کا صحیح چدہ دیر گلالے سڑے رہے دیر گلالے سڑے رہے دیر کردار دیر غیرت دیر حیاء دیر مہمانداری دیر غریبان سر حل دیر نور خلق و فکر فکر من او جی دیر نیم قندہار مالک دیر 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 بلی غارب بیا غشر مسئلہ دیر صحیح شو وكان المال وكان الله أدلة تعالى على كل شيء مقتدرا بار شيبان قدرت لنك المال والبنون مال وأولاد زينة الحياة الدنيا دا خائف دا جوان الدنيا نزيد ورطا الله تعالى دا دنيا دا جوان دا خائف قوي یو بل زی دو آیتونو کی اللہ تعالیٰ ورطا فتنہ گئی دا سورہ الانفال سورة الانفال اتویشتم ویشتم نے واقع لئے تعلق بے ہو لگی جدوار آیت نے یوبن سرسا علاقہ دا یا ایوہ الذین آمنوا او ایمان والا لا تخونوا اللہ خیانت مکوئے اللہ تعالیٰ سرا والرسولہ دا اللہ پیغمبر سرا چیٹنگ مکوئے don't betray neither اللہ nor his messenger پیدا مکو لا تخون اللہ دوکم مکوئے دوکم اور کوئے اللہ لا او دا اللہ رسول اللہ وَتَخُونُوا أَمَانَاتِكُمْ خِيَانَتْ كَوَيْ أَمَانَتُنَا قَلْوَانْ تُمْ تَعْلَمُونَ حَالَانْكِ تَعْسُ پُوئی گئی دیکھو گو جو سڑے چیٹنگ کئی نبی پوئی گئی جو چیٹنگ کو نا پلیننگ مانے کئی چیٹنگ خدا سے نکی گی جو بس خوش ہو نا او نشو آگے تو سڑے پورا پلیننگ کئی جو سڑے بس سنگا تین تیرہ کون دیکھو دیکھ کار کے سنگا ہوں دو سارے شے دیر دے شے و سر پیسہ اور سارے رہا سیدھے با اللہ تعالیٰ فرمائی تب پوئے ہی دادے چیٹیں کون بیائیں کہ خدا یہ خوار کر دا سو انسیڈنس ہونے دے دا یعنی انسیڈنس ہونے دے چی اتفاقی ہوشوا چیٹیں خوبا قیدہ پلیننگ بانے دی اللہ تعالیٰ فرمائی وہاں تم تعلمون تا سو پوئے گئی چی کم دے چیٹیں کوئے دا پدے محکمہ کے پریجان پدے محکمہ کے جدوہ کسان پمزکا یا پسشے بانے جنگ بھی اگر نہ کوئی اجرا حق دے چاہے دوارا پا دی کوئی دوارا تا خواہ دے آئی دمرا پہ اگر جگ نہ کوئی اجرا کہ سنگے چکے دا دوارا خواہ کوئی اجرا صحیح خو مفاد ہو خست تین پہ اولاری سے بولی پریدن بات یا ایوہ الذین آمنوا او ایمان والا لا تخون اللہ خیانت مکوئے اللہ تعالیٰ سرا والرسول پیغمبر سرا و تخونوا اماناتکم اما خیانت کوئی امانتون اقبل نوس امانتون استاسو سمانا نمبر اول زما دا طول بدن دا دا اللہ طرفنا امانت دل دولی کر زما دا زون دا دا اللہ طرفنا دا دے وجہ خودکوشی حرام دا شریعت کی خودکوشی اولی حرام دا اولی زکر دا لائف تاکو ندے دا لائف دا چاہ دے دا خود اللہ امانت دے دا اعزار چاہ دے دا دا اللہ امانت تے او چھے کم شیطر سرچا امانت کرے او تے ٹرسٹی نو تپ آگے کہ ہس یو تصرف نشکو لے بٹ سبجیکٹ تو ہس پرمیشن اور ہس اپروول دا غن و پیشگی پرمیشن اقلی یا بدا سے کار کے چھے تا معلوم ہے چھے ہی ویل اپرو دے صحیح چھے سٹلی ہی ویل اپرو دے اگر بے تائی دے اگر دے بانے بد نمانی او کردین آلاو بلکہ دے اوکو نیتے چیٹیں ہوئی دا چیٹیں مونگا سار میں لگیا اللہ سرم کو خو سرم کو
سترگو سرے ہم کہو گو گنو سرے ہم کہو سرے بدن ہر یو آرگن سرہ لیکن ادا چیٹنگ اصلا کی بدن بدن سرہ نہیں دے دا اللہ سرہ دے لا تخونوا الله والرسول وتخونوا اماناتكم اما خيانتكم اماناتنا وانتم تعلمون حالانکہ تاسو پوئے گئے اس سرے خدای سره ولی خیانت کی پیغمبر سره ولی کی امانتون ولی خیانت کی نو داغی علت اللہ تعالی رخصت کی چه دا سره کی دا مار خیر سرستی دا اولاد فکر رستی نمبر اول سشی رستی دا مال خیر سرستی نمبر دین دا اولاد فکر رستی ایل پراپٹی جوڑو ایل مستقبل جوڑو منگا گورا پا دیگا مقتی چه مستقبل جوڑو خدای دی خوار کسان لی مستقبل خوابی غیل مستقبل جوڑے صحیح داغی مستقبل خوب استاد مرد بعد زیاد نہ زیاد دیر شکالی دی دنیا کی سور بھائی زیاد نہ زیادہ دیر شکالی بھائی اولاد پلار مرد مرد زیاد نہ زیاد دیر شکالی سلوی خیالی جواندی بھی نو زدیر سلوی تو کالی مستقبل جوڑے او زان لآغا مستقبل چیہا نخط میں دن کے دیغا زان لجہنم کی دے زمان بخیال دا خودیر کم اقل سڑی ویچے اقل مستقبل نبل چانا پارا دوا کئی صحیح نیاد مال یا اولاد نور پسی زکو فرمائے چوالمو کوئی سینما اموالکم خبر داد مالون استاسو اولادکم اولاد استاسو فتنتن دا ٹیسٹ دے ایسا شے دا امتحان دے نو یوبا اس چے ٹیسٹ ورطا اللہ تعالیٰ ہوئے چے ٹیسٹ ورطا اللہ تعالیٰ نو it means you should not run away from that test دا ٹیسٹ نمبر تک دینا چیننا زمال مال دنیا داری دا بالکل نکو بچی مچی وعدہ بالکل نکو نا ٹیسٹ مانا دارا چی امتحان گاتا بدن نکی گی اور ٹرائی بچے چی دا نمبر واقعی صحیح دا کم سڑے چی دا امتحان گانا یری گی دیکھر تصرد باو سمنصب و سعیزت حاصل ہو لیشی تا سکور ہو یعنی پا کم فیل کی چی یری خود اسا امتحانوں نا تیرشیو دی جسے پا کافی انداز دا امتحانوں نا تیرشیو یری تب ہی یو مقام و یو منصب طرفے اس کم خلق چی دا لولو ڈاکٹران دی داخلاتی ڈاکٹران شوی لولو انجینئران دی سائنٹسٹران دی داخلاتی شوی دا دا برا دیر امتحانوں نا تیر شوی دی دی امتحانوں نا یری دلی ندی دی ایگزامینیشن فیس کرے دی ٹیسٹ کے فیس کرے نو اللہ تعالیٰ فرمائی دا مال و اولاد دا ٹیسٹ پا فیس کے تب ہی با کامیابی گی دی وجہ پیغمبر علیہ السلام فرمائی لا رہبانیت فی الاسلام زما پا دین کی دا رہبانیت تصور نشتا زما دین کی در رہبانیت اور رہبانیت مانا دنیا نلا تعلق کی در دنیا نلا تعلق ہے تصور نہیں تے شریعت کی صحیح بلکہ تصور آگا دے کم چی حافظ ویلے دے حافظ کم حافظ شیر علی کہ درمیانے کار دریا تخت بندم کر دئی تستے آتے وہ ایسا مثال ہوں حافظ بدر تم رو سی کو درمان رکھے چوک کے یہ سادہ نو بازی چھ مالا پختو یو تک نہ رکھا دما تو پختو منظور رہا چھ درمیان تار دریا تخت بندم کر دئی باز میں گوئی کے دامن ترمکن ہوشیار باش درمیان تار دریا تخت بندم کر دئی باز میں گوئی کے دامن ترمکن خوشیار باش نو دا شیب و فیس کے تبھی با کامیابی گی شیب و فیس کے تبھی با کامیابی گی حضرت عمر رضی اللہ تعالی عنہ تا چا خطو لی تو چا برتا خطو لی تو نو پا خط کے تی تپو سکو چی تقوی دادا اللہ یجد معصیتا چی سڑے دا گناہ موقع مومینا چی سڑے دا گناہ کولو موقع مومینا حضرت عمر ورطا مختصر جواب ورکو بل التقوى ان يجدها ولا يفعلها نوی تقوى دارا چی سڑے مومی قادر پی امی حکی جینا تقوى دارا چی سڑے مومی قدرت پی امی حکی جینا صحیح شو وَعَلَمُوا أَنَّمَا أَمْوَالُكُمْ وَأَوْلَادُكُمْ فِتْنَةٌ نو استخطبتنا در اکاسنا بتخطنا دیو جو پسی اللہ تعالیٰ ہوئے چی واللہ عندو اجر غزیم او اللہ تعالیٰ سخا دغ تست دا کامیاب بولوی اجر دے چی دا مال دے تست کے کامیاب شوئے ندے حلال حرام اگٹل ندے حرام صرف کل
نہ دے پا حرام زائی کے اولا نہ دے پا حرام مال پیدا کر نہ دے پا حرام بانے صرف خرچ دے کر دادا مال کامیابی جا صحیح شو حدیث کی راضی پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائی لا تزال قدما ابن آدم بین یدی ربی عز و جل قیامت پورس ہر یو سڑے با دا خدای وران دے والاڑی حتی یسأل عن خمسین دے یو سٹیپ او یو قدم نشی اغسطے سو پورش دے پینزو سیزنو سی تپوس نہیں شوے دو سو شئینو دا پینزو نمبر اول عن عمری ہی فی ما افنا خدای با تپوس دے کئی چکم دا مکلف کے دو عمر دے ہو یعنی پینزل اس کالا کے بالک شئے او یا کالا ہے دنیا کے تیر کرل چی پینزل اس دلے کے سو پاتے کی پینزل پنزل اس دا پینزل پنزل اس کالا عمر دا دے کم زائی تیر کرل ہے سو دے کرل صحیح او تب جواب ورکے دا ہر سیکنڈ او دا ہر منٹ ذکر دا ہر منٹ دا اللہ مانت دے عن عمری ہی فی ما افنا دا عمر تپوس بدے کئی دا دے کم زائی سب کرل ہے وعن شباب فيما ابلا سيف الله خانا تا تا بوئی چه زوانی میں در کرو قوت میں در کرو مغزو دے کار کو زلد خطو کنوال سترگی دی بیناوے مٹو کی دی زورو پپنڈو کی دی امزورو ملا کی دی امزورو دا تا زوانی قوت تے کم زیر سب کر رہے کمپنی چی وعن شباب فيما ابلا او درین تا پوستی کئی وعن علمه ماذا عمل به چې د دین په حواله د سجده کړو هغه د عمل سره کړل دي د دین په حواله د سجده کړو هغه د عمل سره نو یو ملګری دې خبره خداره چې سړی سجده نه کوي وی خبره دار چې سړی سجده نه کوي ما ورته مې سزا بده بلشي یا هلته کړی دا اکسکیوز پیش کړ چې نه چې ما خو سره سجده کړی نو خدای وایي دې خو بي حساب وبخي صحیح د خو زناور ژوند تیر کړی دی دغه زناور موږ ورته غوجل وایو چې کوم ځای کې ساری تلو تاسو وایو تبیلا چې دغه به تاسو جهنم تبیلې ته بوځي صحیح دا خو انسان دی ها نو درېم چې علم سوره ذکر کړی و په دې دی عمل سوره کړی دی او سلورم وعن ماله من اين اكتسبا د مال تپوس بکې کم ځان دې را پیدا کړ فار ایوری سنگل پنی You would be questioned by Allah subhanahu wa ta'ala where from you got it. Da yau penny, da da kum zayna ra gale da. Da yau quarter, da chartan ra gale da. Min enak ta saba. A pinzam ta poos kai, wa fima da anfaqa. Sta hara penny, da kharchewe kam zayda. Na da ratlo la, da be amkhe. A ratlo la, da be amkhe. Yani baad okaad da ratlo la re halal hai, sadi kasab kare. Mazduri ki. محنت کری اور اتلو لار حرام ہے سی اتلو لار پر رقاسو ہی لگو کی تا تو رقاسو ہے دان سرا لاس ویگت کے تلے ہو التے سپننگ کو صحیح شو یا ہے دوڑا ہو جائے تا جوڑ پڑھوی تا باری اجګاری ال ته موږ یې تاسو په کو کوم خوراک کې جاي وعلموا انما اموالكم واولادكم فتنه ابو شيطان چې تاسو مال او تاسو اولاد داتس دے وان الله یقینا الله عنده اجر عظیم الله تعالی تر دې رو اجر دے سورۃ تغابن سورۃ تغابن پیدا مکو آیت نمبر سوار لسنو والی یا ایوہ الذین آمنو ایمان والو ان من ازواجکم تاکیق سر بازی جوڑی استاسو تحقیق سر بازی جوڑی استاسو جوڑا مین سپاس نو دا خود دا پارا خاون دا خاون دا پارا شزا کوئی سے اپنا خانتا نہیں پہ کرے سوال نسم
يا أيها الذين آمنوا إيمان والو إن من أزواجكم تاكيك سر بازي ستاوس ستاسو وأولادكم بازي أولاد ستاسو عدوا لكم دا دشمنان دي ستاسو دا پارا دا سينيك ستاس دشمنان دي عدوكم ستاسو دا پارا دشمنان إنه معنى دارا چه غيس دا غيس تاپو دشمنان نكي و ultimate result دا غي دا قلوب بغيني هي آغا دا لكا سري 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 دشمن سكي با خبر ازاين كرال اللہ تعالیٰ فرمائی ستا دا اولاد انتنشن بدا نی چه مونگ والدین ازرا دشمنی کو و چه غي سكي دا غي ultimate result دا دا لكا تا سر سري دشمن سكي خبر ازاين كرال دي وجه عدو لكم و عدو وكم و نبي او دار دي خبر دلیل لے چه دا قرآن هر یو لفظ دا معجزة دا قرآن هر لفظ دا معجزة إن من أزواجكم وأولادكم عدوا لكم فاحذروهم بي أذير أفدهم فاحذروهم معنى ذان هشار ساتا ذان هشار ساتا مين you should take care of them ده دي فكر من دي وإن تعفوا وتصفحوا وتغفروا وصلى الله تعالى فرمائي sometimes it happens أولاد نكلا كلا یا سپاوس نہ کلا کلا نو اس مونگا وائی ورطا دا چتی پل دا چتی پل تو گئی یو خود انسان پل لے ایک کم از کم دو دری فٹا فاصل لے صحیح چتی یو معمولی گن دا سپارو نا دا دی مرغای نا یو ورکوٹ گن دے مونگا چتی وائی دور ورکوٹ گن مرغای دا نا چورندک نا آغا دا غاق من دا باب خال نیمینچ فاصل لے با منی اگر دا دوڑا قدمون میس کی اگر دوڑا قدمون میس کی نیمینچ فاصل لے دا آغین بام کمائی صحیح نمون چی دا کم سڑے دا دیر مینوک مینوک سیزن اقبل مینی سر حساب کئی یا اقبل بچو سر منگو دے خد سر او اولا سرم دے چتی پل ہوئی منگو دے مینی سر او اولا سر سکے دے چتی پل ہوئی ور سر یعنی چتی پل ور سرم حساب کئی خانو دا نیمہ پیسا بیا کم سے ہو لگی خدای دے بے خوبا سر سری تو کتر کر اما کتاو اسی حساب کوا نا خدا سی حساب رم کوا سے بلا خاطا جو شروع پہ کرے گا نو صلی اللہ تعالیٰ فرمائی کہ سم ٹائم اٹ ہیپنس صحیح نو اس کتا بالکل فرام دا ویری بگننگ میں نے سرا یا میں نے خپل خاون سرا یا والدین خپل اولاد سرا بچتی پل وار سو روک لل تاکور نہ جڑی گی تاکور نہ جڑی گی تاکور بورانی گی اکو نزدی وجہ اللہ تعالیٰ فرمائی تا تو سب تیلیفون لے گی سو داخلو والا بند کا وعیلتا برما کا موظمہ کی یو دغازیزیے کی دیر ہوتا تو پیو جمعہ پیو جمعہ کی اموری سے مارکتن زمود دلیٹ کرم مامورس کو آگر درس کو نگپا آگر درس کی وی اگپا آگر درس کی وی وی پا مسجد کی دن دا سیل رفون شیطان کو سکرین نمبر شیطان وی یو شیطان پا سڑی موسرا وی یو دا سیلڈر فون دے وی خبردار کما دا چا دا سیلڈر فون آواز کو آرے دا موس پسی ماتو مجیب لے اقلن برا بار ورزا ہوں دے وَإِن تَعْفُوا وَتَصْفَحُوا وَتَغْفِرُوا وَإِن تَعْفُوا كَتَاسُ مُعَافِي وَرْكَي زخیر بچے عالم خیال ساتھی بس دا خبر نا پیزائے دا اسے پیسی زائے کو اخ بچه بورا جوان تیر اور دیسا اگر تاور تو اس خا نو تاغ یو ڈالر بیا داسی تو او پا مرا لیوالا زور گا اس داخل سڑی توب ندے تیو جی اللہ تعالیٰ فرمائی عفو کوا وَإِن تَعْفُوا كَتَا مُعَافِي اُقْرَا وَتَصْفَحُوا اس کا نا خدا را چستا نوٹس کے راغ لل اور در خیر بچے بس نیکس بیا خیال ساتا دیتا عفو ہوئی دیسوئی دیتا عفو ہوئی او دوین و تصفحو صف حدیت وی پتہ تو لگی دا خدا غنو تس کی درانو اس تجدہ سے کار لکھ رہے صحیح یعنی اگنور ایک صحیح don't take notice آپ لیچا او نمبر دیں و تغفرو موافقہ جرم خودی بچے غٹ کر رہے ندرے میں طریقہ دارے لوان دیں آپ کو مغفرت کے فرق دارے چاہفہ کی طرف خیر دیس مسئلہ ندا خوبیا نیکسٹ دا عفو دا او تغفرو مانا دارا جرم کو دکڑے نا قابل معافی دے دا سے نکے خلق خود چلو ماو بخلے
ما او بخلی ما اللہ تعالیٰ فرمائی چاہے اللہ بخون کے مہربان دی انما اموالکم خبردادا اموالکم چی مالون استاسو و اولادکم اولادستاسو فتنتن دا ٹیسٹ دے امتحان دے واللہ عندو اجر غزیم او اللہ تعالیٰ غصا دیر لو اجر دے کدی امتحان کی کامیاب شوی کدر امتحان کی کامیاب شوی اجر ہم دیر لوی سمرہ چی امتحان ہوئے سمرہ چی سڑے غٹ امتحان ورکی سیف اللہ خانہ نمرہ وقت منصب ہم لوی ملو شو چی امتحان سمرہ غٹ کی نمرہ منصب اس اللہ تعالیٰ وی دا دیر لوی ٹیسٹ لے خود دے ابتلاع دا دے ٹیسٹ دا دے پس منظر کی چی ریوارد دا کم ملوی گا گورے دیر غٹ دے نوستسو کا فتق اللہ دا اللہ یرساتا مستطاتم to the best of your power as much as you can do خدا ہے نا دم رہے رہے جو سمرہ دی وصل خدا دم رہے رہے جو سمرہ دی وصل او سبق ہے وَاسْمَغُوا اَوْرَدَ خَيْرَ خَبَرَا وَعَتِيغُوا اُبِيكَوَئِ وَعَنْفِقُوا اور اللہ تعالیٰ فرمائی چھ دے جیب تا دیرہ مضبوطا بٹن ملک روا صحیح وَعَنْفِقُوا خیرات کوا خرچ کوا لگوا پا زان باندے پا اولاد باندے پا شزہ باندے یعنی جا پیسی بھی ہم دے دیرہ پارا اکا سڑے جمع کی بس مختلف ہے یہ پراپٹی تا واغت قندار نا تر ہرا تا پورا ٹول صحیح او سہر یہ اوٹ سینڈوچ تیرا غفت اگا کھولے صحیح او بیا ٹول رزو گے اما خام بیا پر نے پرو تو پفریش کی اگا لیرا واغت کو دے پڑے لیتی جون سے مقصد چکا دا خواستی زان سر ظلم کھول لی زان لے سزا ور کھول لی مڑا خدا کرے شیر شاہ پشان سہر ور سر چکن خوراو مازی گر وائے شیش کباب بخورو شیر جان زستا مقام جوڑو خدای پی تو تیار نہیں ہاں ہاں سورہ توبہ لیٹ می فائنڈ آؤٹ دلی بندے اوپر سورہ توبہ وہی ہے نا بھائی آنا سورة سبا سورة توبة كرك عندها حرف داس لكلي شخص تهيلو ستنش سورة سبا دوئشتما پارا 429 آيات نمبر پنزدش شپن دیش او دیش 432 33 ہاں سلور دیش وقالو بلکہ سلور دیش نے والا وَمَا أَرْسَلْنَا فِي قَرْيَةٍ مِّن نَّذِيرٍ أَوْ نُلِقِلِ مُّ فَإِسْيَوْ وَطَنْ كِي فَإِسْيَوْ شَارْ كِي مِّن نَّذِيرٍ إِسْيَوْ پِغَمْبَرْ إِلَّا قَالَ مُتْرَفُوَا مَگَرْ اُوِي عیش پرست خلق دا گئی مترف چاہتا ہوئے عیش پرستان عیاش شروع کرتا مالدار خلق او چسا کہ دشپیش رابونہ و رقص او درزی بیا پبل گندخ
إلا قال مترفوا مگر اوے خیش پرستو خلق داغی انا بما ارسلتم بے کافرون یقینا منگا پاغ میسج او پاغ پیغام چه تاسو ورسر لے گریشی وے منگ داغی نا انکار کون کیو منگے منو نا خیش پرستو خلق پیغمبر تسو وے دا تاسو منتا کمی خبری کوئی منگ دا منو نا ناسو وقت مزائے کوا صحیح پیغمبر ورتو وے دا انداز د خدای عذاب ته دعوت ورکړي سګه د خدای عذاب عذاب ايسه عذاب د زمون دور ډیر اولاد دومره ډیر اموال دې خبره سره عذاب څه دی وقالو دوی نحن اکثر اموالا مونگ دیریو دا اموال اعتبار سرا و اولادا دا اولاد اعتبار سرا مال دیر اولاد دیر جنمو عیش کی تیری گی وما نحن مغذبين ان يمنغ غضب شوي قل تورت اوايا ان ربي دين رب زما يبسط رزق لمن يشاء اس الله دي دا خبر دي خبر دليل گنا دا دير والد مال دير والد اولاد دا دليل گنا دي چې مونږ د عذاب نه مامون او محفوظ بلکې د الله منظور نظر بلکې صحیح دا اللہ منظور دا اللہ محبوبان اللہ تعالیٰ او فرمائے دا تقسیم زب محبوبیت او دشمنائے نکو دا پیسو دا اولاد تقسیم زب محبوبیت او دشمنائے نکو حدیث بخاری کے رازی پیغمبر علیہ السلام فرمائی چھے ان اللہ یعطی دنیا لما یحبه ولمن لا یحبه اللہ دنیا آغا چاہتا ہم ورکے چھے خوشی آغا چاہتا ہم ورکے چھے نہیں خوش وان اللہ یعطی دین لما یحبه خو اللہ دین و ایمان آغا چاہتا ورکے چھے سوکے خوشی فمن اوتي الدين فقد احبه او كما قال عليه الصلاه والسلام چاته چې الله تعالی دین ورکی یقینا دې د خدای خوښ دی اوس مونږ ته ایمان را کړل مونږ د خدای خوښ الحمدلله صحیح مونږ قران ته کینولیو مونږ د خدای خوښ الحمدلله سیف الله خان ټول ورسکار او کستره سومان راغی فار اگزامپل ته دې معنا دار چې د خدای خوښ دی ادروایز خلق نہ دا موس خیال نہ دا دس خیال نہ دا اللہ خیال نہ دا پیغمبر خیال درس کو لڑے والے خبر آ رہا ہے صرف مولانا کار دے وقالوا دوی نحن اکثر اموالا و اولادا من غزیات دا مال و دا اولاد پا اعتبار وما نحن مغذبین امونگ بالکل دا تصور نشتے چی عذاب کریسو قل تورتا اوایا ان ربی یقینا رب زمایا بسطو رزقا اغفر آخا کئی رزق آچا دا پارا شاو چی وی غواری و یقدر او تنگی رزق آچا دا پارا چی اللہ او غواری خود خدای دا رزق دا فراخول و تنگول و فیصلہ دا دا غد محبوبیت یا دشمن دلیل ندی دا دا خدای یو تکمینی فیصلہ دا دین سمجھ تکمینی دا خدای یو تکمینی فیصلہ دا اللہ نظام چلی رہا سی ولكن اكثر الناس لا يعلمون لكن اكثر خلق دوی پوهی گنا وما اموالكم ولا اولادكم ان دي مالون استاسو نا اولاد استاسو بلتی آشے تو قربكم عندنا ظلفا چکنی تاسو منتدیر رانیز دی دا مال یہ کافران تا اللہ جواب ہوگی دستاسو مال ما تا درانیز دی کے دور ذریعہ نہ دستاسو اولاد ما ته درانه دې کې درته لپاره بریج نه دی دا پول نه چې ما ته وراره سي ها الا من امن مگر اسو چې ایمان راوړ دی وا من صالحا عمل کړي صالح په مال کې او په اولاد کې عمل صالح کړي پس کې په مال کې او په اولاد کې دا مال بده د ځان لپاره د شته لپاره د اولادو لپاره د رشتہ دارانو لپاره د دوستانو لپاره د غریبانو لپاره د الله د دین لپاره د اولاد د دو صالحان ته دینداري روانه الله تعالی فرمای چې پاولای کلو جزاء الذرف د دید لپاره به مینی فور ریوارد سوچندا جزاء الذرف معنا سوچندا د دید لپاره با سوچند ریوارد بما عملو د دې دا پر دوجي وهم فی الغرفات آمنون ادویبا پا قصرونو کی غرفات مانا قصرونو او دویبا پا غٹو قصرونو کی آمنون دیر پا سکون بانے پراتی جنت سبا دیر پا سکون جون تیرے پلوی لوی کیسل کی وقت راتی او سور پسی واپس لاشی پل سبق چی المالو والبنونا مالو اولاد
زینت الحیات الدنیا دا زینت دجون لدنیا دے پیدا مکو المال والبنون مال و اولاد دا زینت دجون لدنیا والباقیات الصالحات او رستو پاتی کی دن کی صالح شینا رستو پاتی کی دن کی صالح شیونا خیر عند ربکا دا بہتر دے پنیز درفتا سوابا لسواب اعتبار و خیر ابہتر دے عملا the expectation او the امید درلو پہ اعتبار you can expect something good as far as your reward is concerned the اجر پہ حوالا تے expect کو لشی امید درلشی دے عمر اجر اللہ تعالیٰ نہ کری نو دا باقیات الصالحات سشے دے چھے دا دا سرین رستو پاتی وی او بھی صالحات ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث روایت کئی پیغمبر علیہ السلام اس کو جمع ہوتا سا عمل کرو دا پریکٹ زی تو پرسنل ویب سائٹ بانے خیز تا تنیش دا پتا یہ ویب سائٹ دے اگر لگیا دے باقیدہ آکر رشتی ہم نا آداز شہ دے ہاں نہ داغے رین کرش کی گی نہ ہارڈ ڈسک کرش کی گی صحیح ڈاکٹر ڈاکٹر لگیا یعنی اللہ تعالیٰ سو کا پہ جو بھائی دلتا متعلقہ عمل جستا اللہ سور حرکات نہیں دلتا پرنٹ کی گی اللہ سے سور حرکات نہیں دلتا پرنٹ کی گی ستر گوری سمر حرکات کی لی ڈاکٹر سوئی چلی دلی دی ڈاکٹر پرنٹ کی دماغ جی نے سو سوچ کرے دے اب ڈاکٹر سو پرنٹ کی پخپوچی نے سورہ قدمونہ و حرکات اگستی دی اب ڈاکٹر سو پرنٹ کی تو جب قرآن کریم کہ اللہ فرمائے وَوَجَدُوا مَا عَمِلُوا حَاضِرًا چھے سمرہ عمل دے کرے قیمت و رضا دے مخی بغیر دے چھے دقا شے دے دا تو گر ستارہ ڈی وی ڈی کار صحیح گئے صحیح نہ ڈی وی ڈی دی کار صحیح گئے نیوہ او دین فرشتے لگیا دی اغیے انسکرائب گئی ایسا کہ اغیے لکی او دین اللہ تعالیٰ سخی او دفتر لے گئی تو علیین یا سجین سجین تا دا بدانو عمل زی علیین تا دا نیکانو عمل زی نا علیین دا سے ہوا ہے دا دا نیکانو کمپیوٹر ہاؤس دے کمپیوٹر لیب دے اور سجین دا دا بدانو کمپیوٹر لیب دے نو آغا مین کمپیوٹر تا دا ہر یو سڑی پرسنل پیج کیا رہی جی سیٹی آ رہی پرسنل پیج چا قرآن کریم ورد کتاب العمال ورد سوئی ورد وَأَمَّا مَنْ اُوْتِيَ كِتَابَهُ چھے چاہتا داغے انسکرائب پیپر یا وہ پرسنل پیج پرنٹ آؤٹ سچے پرنٹ آؤٹ بس اللہ تعالیٰ بدا سے کلک کی کوئی مر گئی گورا چھے پکچر اور ورڈ زوار صحیح رہا دیو سنگا ورڈ اور پکچر بلیک اینڈ وائٹ کے ہاں بلکل صحیح رہا رہا آنے وقالو مارے حاضر کتاب لا یغادر صغیرتا ولا کبیرا الا احصاها واللہ ساجی وہ ویب سائٹ دے لا يغادر صغيرة دمر شيم نه په خو دي ولا كبيرة غټ شيم نه په خو دي چې ګنې نه فیل کې دورته د دې وجه چې هی وجو ور کوټه چلو اگنور کړه نه نو ور کوټه اگنور کړي صحیح او نه لوی تعجز کیږي لا يغادر صغيرة ولا كبيرة الا احصاها او د احصا معنا دا ده احصا معنا چې یو خو په سیکنس کې لري دلته ور سوې سیکنس ته ترتیب دلته نه لري کوټه سوې سیکنس وی خواه ما وی کر دی نا دی وقتی وبر شیم وی نا نا پا بیٹی کرونولاجیکل کرونولاجیکل نمبر کی لکلی دا امریکا استعلال دی بریٹن استعلال دا سیکنس نو پا سیکنس کی لکلی دی چی کم انداز تر ما کری دی آغا شام ٹائم دی او سبحان اللہ 9:15:30 9:15:31 9:15:32 دیتا وی احصا دیتا سوی احصاء یعنی احصاء آگا چھے پکرونلاجیکل نمبر کی نمبر اول اور نمبر دین فسائیڈ بانے خانہ کیفیت کی ریمارکس خانہ کیفیت پر تو ہی مونگا پر وطن کی سر وطن کرتا ہوں خانہ کیفیت ہوئی خانہ کیفیت تانرزی کو تو ہی ریمارکس نا پر یہ سائیڈ بانے آگا تا کلکولیشن ہم خی صحیح کریٹ اور ڈیبٹ در دوا خی دو خانے جونی کریٹ در دوا خی ڈیبٹ در دوا خی چھے کم رائے کریٹ کتر اور کم رائے برس نوی تو وہی احصاء اللہ فرمائی لا يغادر صغيرة ولا كبيرة الا احصاها ووجدوا ما عملوا حاضرا جسدي كريا بحاضر ولا يظلم ربك احدا استغفر الله جابن زيته صحيح شو
نو باقیات الصالحات ابو هريره فرمائی رضی اللہ تعالی عنہ کہ پیغمبر علیہ السلام فرمائے اذا مات الانسان انقطع عمله الا من ثلاث کرے کہ مسلمان مرشی مسلمان مرشی دد عمل دا منقطع شی وے پیتن شی لگا عمل کینا عمل قدر عمل تن دے حرکت تے ڈیڈ باڈی دے البتہ در اعمال دا سدی کہ اگر کانسٹنٹلی اور کنٹینیوس کی انٹل دی ڈے اف ججمنٹ کہ سو پر انسانان دنیا کے موجود دی سو پر انسانان دنیا کی موجود دی یا سو پر چا متعلق شے موجود دی سو پر چا اگر متعلق شے موجود دی ڈیپینڈ کئی نو دا پرسنل وے پیج مانے دا غیر ریوارڈ رازی رو دانا رو دانا آور تین کریس کی گی کلکولیٹ کی گی اور سرا پیغمبر علیہ السلام فرمائے من صدقت جاریت یو صدقہ جاریہ سشے صدقہ جاریہ صدقہ جاریہ یو سڑی مسجد جوڑ کر لیا یو سڑی مدرسہ جوڑ کر لیا یو سڑی یتیم خانہ جوڑ کر لیا یو سڑی مستشفی شفا خانہ جوڑ کر لیا یو سڑی یو لار جوڑ کر لیا یو سڑی یو برج جوڑ کر لیا پل جوڑ کر لیا یو سڑی د کنڈ رنڈ دا پارس ادارہ جوڑ کر لیا دستکار ہے ہاں لاسی کارو صحیح نو دا یو داسې شی دی چې دا صدقه جاریه ده سړی به مړ وي سړی به مړ وي او د ده په پرسنل ویب پیج کې روزانه چې هغې نه څومره خلک استفاده کوي دومره ریوارډ ورته ده پسې ورخیږي من صدقه جاریه نمبر اول نمبر دویم او علم ینتفع به یاره دغه علم چې د ده مرګ نه بعد کې خلک نه پاتې دي تصنیفات او تالیفات دي شاګردان وروسته پاتې دي تصنیفات او تالیفات دی خلق کے استفادہ کری یا ہے شاگردان دو مرد نرستو پاتی ہو شاگردان کے سمرہ خدمت کی دینی دا پسیر داغی ریوار روان دی دا ملنمہ کی داغی ریوار رو دن خیل چی صحیح او درم او ابن صالح یدعو لہو یا ہے صالح اولاد رستو پاتی ہے چی اگر ورد دعا گانے کی ای تلاوت کو یا اللہ رضی سوار زمان مورتا زمان پلاک کر پر شی صحیح نظار دا پا عمل کی اگر دو غیر سوار نہیں کرنی شی ندیتا ہوئی باقیات الصالحات چم دغا مال لے تتنا باقیات الصالحات جوڑو رشی کم دغا مال لے تتنا زان دفارا و بان جان جوڑو رشی المال والبنون مال و اولاد زینت الحیات الدنیا دا زینت دجون لدنیا دے والباقیات الصالحات رست پیدت پیتکی دن کے سالے سے جنا خیر ان دا بیتر پنج درستا سوابن سواب اعتبار و خیر ان بیتر دی عملن دو امید درل اعتبار You must believe that you will be getting into reward تاتبر دی reward او عجب خام خام لگی و یوم نسیر الجبال اس دار قیامت تسیر رہا ویوم نسیر الجبال اپاغ و رزبان نسیر سیر یسیر چی یوشی دس وانزے یوشی سکی وانزے یعنی دمرا پرس لور کی چی غر وانشی ویوم نسیر الجبال آغا ورز چی مونگ با اچلو یعنی وابل زغرونا و تر الارض بارزتا نو چی غرونا لرشی نو غرونا چی لرکی یعنی دی مانا دانا دا چی تش غرونا لرشی نو آغا در ترنچیز جور شو نا چی کم ترنچیز دی آغا با فل شو سرا کم ترنچیز دی یعنی در غرونا چی رولو مقصد دا دی صحیح چی سمر ترنچیز دی چی آغا فلیٹ کی چی آغا سکی آغا فلیٹ چی دازمکا بلکل فلیٹ سی آوارس وَيَوْمَ نُسَيِّرُ الْجِبَالَ آغَ وَرَزْبَالِ نُسَيِّرُ الْجِبَالَ چِمُنْ بَغُچَلَوْ بُنَا وَتَرَ الْأَرْضَ بَارِزَةً اَوِنِ بَتَزْمَكَا ہموارا بارزا مانا ظاہرا ہموارا شکارا اس شے پر پٹے دونے دے ذکر شے پٹی جی یا پر ٹرنچ کے یا دورش ہوگا اللہ تعالیٰ فرمائے غنیہ نوالو دے ٹرنچو نے پیٹا کر نن اللہ انتی زائشتا چیسا شے پکے پٹسی نو چت زائشتا چی داغی شاکا پٹسی وَتَرَ الْعَرْضَ بَارِزَةً اَوِنِ بَتَزْمَكَ عَمْوَارَ وَحَشَرْنَاهُمْ اَرَاجَوْا بَكُمُنْغَ خَلَقْتُورِ فَلَمْ نُقَادِرِ مِنْهُمْ أَخَدًا نُمُنْغ بَنَفْرِدُ پَدُوِكِ يَوْكَ سُمْ بَغِيَرْ دَرَا جَمَكِدُ آدم نراوالی قیامت پر سمر انسانان چرا غلی دی اللہ تعالیٰ فرمائی we will never miss a single individual یو قسم رسو پاتی کے دو والا
نہ دے دا ٹول پولاڑی اس دورنوں پہ حوالہ سورہ مریم ورپسی سورت مریم نے بیا بتا ہے جے گورم ہاں سورہ تہار ارے پسی سورت آیت نمبر یوسل پنجو یوسل شپگ یوسل وو دریس او شل صفا وَيَسْأَلُونَكَ دوی سوال کئی تانا و پیغمبرا غنل جبال دغرون متعلق جی دغرون بچر دی قیمت پر روز با دغرون بچر دی فقل تور توایا یم صفها ربی نصبا چه دا بوال دی زما پروردگار مکمل طور گرد و غبار بیچ سبے کی ریزر ریزر بیچ فَيَذَرُهَا قَاغًا صَفْصَفًا نُبْرِ بَجِدَا ضَائِنَ دَدِي هَمْوَار بَرَابَر لَا تَرَا فِيَا غِوَجًا وَلَا أَمْتَا لَا تَرَا فِيَا غِوَجًا وَلَا أَمْتَا تُبَنُوِنِ فَدِزْمَا كَي غِوَجًا تاسو کتا سای تاسو خندق خندق اللہ تعالیٰ فرمائی زمک کے بنے اس دمر خندق کو گوری ولا امتا نبی او دمر دیرو کئی منگا دیرو کئی گوری گنڈائے یہ گنڈائے ہوئے نبی او دمر وڑا گنڈائے ہوئے گنے داو بلکل فلیٹ توڑا بشا بری سورہ مومن ایرام کو آیت نمبر پینزل سو شپارس یا سوال اسنے والے چه فدغ اللہ غختن کوئی اللہ تعالینا سوشی چه غواری خیر غواری یا در شر دفکول غواری چانا بے غواری صرف اللہ نا بل سوکنا خیر رسولشی نشر دفکولشی بل سوکنا خیر رسولشی نشر نہ پنے کہہ رہا مدد کی دے شی صحیح شو لوئی سخی سے بم پنے کہہ نشی رہا مدد کی دے تاکورا شرکیہ کلی پتہ جتے من پختنوں کی چارہ رہا مدد اصلی منگا مڑو تا وزن کو جتے پنے کہہ رہا مدد شی صحیح اللہ تعالیٰ فرمائی فدع اللہ غوخت چکے نو چانا بکے اللہ فدع اللہ غوختن کوا اللہ تعالیٰ نا مخلصین لہو الدین دا دغ اللہ دا پارا دین خالص کا ایڈلٹریشن مکوا ایڈلٹریشن جرم دے دغ اللہ دا پارا دین خالص کا یعنی دین کوا پا آغا انداز سے سنگا خدای ہوئی دیتا وہی دین خالص او کہنا تا پکل پلے خوخی داخلے یعنی بلچاری واجونا پکی ور داخلے دا ایڈلٹریشن دے ایڈلٹریشن پیجے مکسر دے یعنی یہ وقش ایسا چھ خراب شے ورگٹ کے او بیا دا خطر نف پانی خرسے صحیح لیکن مثلا پیٹرول کی کیروسین آئل واچے ہو بیا کے خاص لے پاکستان کے بلا پمپون والا دا چل گئی خلق لے دین جہان و بیڑا کر پڑا ہیڈریشن تڑی لو جرم دے خاور تیل فدع اللہ مخلصین لہ الدین ولو کرہ الکافرون اگر چدا خبر بدل گی کافران تا آغا اللہ تواسطہ رفیع الدرجات چه دے دلوی درجات مالک دے دن لوی درجر بلکس کا خالق دے من ذو الغرش دغرش مالک دے یلکی روح من امری دے القا کئی و انسپائر کئی وحی فحکم قربان لے غلا من یشاو آغا چاہتا چه دے وغالی من عبادی دے بندگان و قلنا پیغمبر تا لینزر یوم التلاق اور پیغمبر ڈیوٹی سی چه خلق لوانی ورکی تنبی ورکی
تخویف او یرور کی یوم الطلاق دا آغا ورزنا چه دوی بیو ملاقی کی گی اللہ سر خلق با ملاقی کی چا سر ملاقات بچا سر کی نو دا پیغمبر ڈیوٹی دا گئی چه خلق یرین دا غور دینا چه دا غور را روان دا مرگریا you will face that very big and great court اگر دا سے extremely supreme court دے چه دا غور فیصلہ نری ویو کی گی نو چیلنج کی گی صحیح اس وقت سے اللہ ہوئی چی یوم هم بارزون دا آغا ورز دا هم بارزون چی دا خلق بٹو شکارا ولاری مشکارا بولے ولاری ذکر از مکہ مانے دا پتی دو زائن نشتا یوم هم بارزون لا یخفا غل اللہ نبشی پٹے دے اللہ تعالی بانے دوین شیعن سلگے سا یعنی 100% خلق بکولا ہوئی او ایوری انڈیویجول ویل بی ویری مچ کلیئر 100% د شا د مخ د سټ د پوزا د غوږ هر یو شی به کلیئر یعنی دا سه په یو ټیوی فوکس کړی یو دا سه دی په چې زکه د ټیوی کیمرې کې فوکس کړي کله به مخ خي شا باندې نه خي کله به شا خي مخ کله به یو سایډ خي نه بل سایډ بنای الله تعالی فرمایي د قیامت روز ما دا زبکه دا سه فوکس کړي دا چې الله تعالی باندې د دې یو وختوم پوښیدنه نه پاتې 4D نہ بلکہ دابا 6D بھی دابا 6D بھی ذکر ڈیمنشن کو سپن کیا سکے مخدا شاد رائٹ دے لیفٹ دے لاند دے او باند دے واپس پل سبق وَيَوْمَ نُسَيِّرُ الْجِبَالَ غَوْرَسِ وَالُزُو مُغْرُنَا وَتَرَ الْأَرْضَ بَارِزَةً اَوِنِ بَتَزْمَكَامُ وَارَا وَحَشَرْنَا مُنْبَرَا جَمَكُ دَا خَلَقْ فَلَمْ نُغَادِرْ پس نبی پری خود مونگا منم پدوی کے خدم یو کس بغیر برا جمکورنا وَعُرِزُو دوی بولان لکیشی غَلَا رَبِّكَا پَرْوَدِگَارْ تَا صَفًا صَافِينَ تو صفنو کیا اور دنائے سفنہ بیدہ اللہ اڑان دے حدیث کی رضی پیغمبر علیہ السلام فرمائی چی یو سل او شل سفنہ بیدہ اللہ اڑان دے والا دی سورہ سفنہ شپک شر سفنہ سلویخ سفنہ دا بدا سابق امتنی اتیا سفنہ بیدہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا امت بی دا بیدہ توڑ سفنہ خدا اڑان دے والا دی وَعُرِضُوا عَلَىٰ رَبِّكَ خَلَقْ بَوْلَانِ قَيْشِ پَرْوَدِگَارْ تَا تَا صَفًا وَصَفُنُوا کیے اس اللہ تعالیٰ بہت اس وقت لَقَدْ جِتُمُونَا يَقِنًا تَا سُرَغْلِيَئِ مُنْكَ كَمَا فَأَغَنْدَاز كَمَا خَلَقْنَاكُمْ لَكَشِ پَيْدَا كِنِمُوِ تَاسُ اَوَّلَ مَرَّتِن پَلُن بِكَرَدْ بَانْدِ یعنی مانا دا چیو قسطاسو تخلیق پروسس لگن دے ڈیفرنٹ دے پروسس لغون دے ڈیفرنٹ دے چی التستا گروت دا آغی نطفینا پا مختلف سٹیجز بان تیر سے نطفی جوڑ سے او بیا زنانا ڈیلیوری اوکا بیا زنانا ڈیلیوری خود التستا سل صحیح دا آغی نمونگا بیا کلاو نہیں مونگا صحیح موجود دور کے ورسے سوئی کلاو نہیں اگر چی اللہ کلاو نہیں کہی زنان کلاو نہیں کی خو مماثلت دے کلاو نہیں کسی مماثلت تے اللہ چھے کم بعد بعد الموت کے اگر ایکچول شے دے او تردے حد پورے ایکچول دے چھے اللہ تعالیٰ فرمائی بل یرید الانسان لیفجر اماما انسان سورا بے وقوف شے دے تے گورا ہر شے چھے دے دے علم نہ بار دے تکذیب گئی چھے پا کم شے دے نہ کوئی گی دے لگیا دے تکذیب گئی دا زنمنم دا زنمن نو ددیم تکذیب گئی چھے اللہ تعالیٰ بما بیا سنگ پیدا کی چھے خور و سر خور شم اور ایزا ریزا شم اللہ تعالیٰ فرمائی بلا قادرین علا ان نسوی بنانا تو خدا ڈکو غم غستے دا جوڑونو غم غستے دا غوش غم غستے صحیح دا سرمن غم غستے چی دا با خدا سنگ را جمع کری اللہ تعالیٰ فرمائی آغا کو پری روا چی دا دا گتو کمی پوری بھی دی دا با دیم آغا ویشی کمی دی دنیا کی دی فنگر پرنٹ پڑی پی آئینی بلا قادرین علا ان نسوی بنانا فنگر پرنٹ پڑی ہم آگئی شکل دی دنیا کیو ذکر پڑی وستا آمات رہ سکتے تو بارتا ہم انکار دھتی آئے خدای بھائی اوڑا کا وقت آ چھ پتے ہو لگی صحیح تو اوڑا کا وقت سکتے پی صحیح نا دا فنگر پرنٹ یہ واضح الیس کی نیجی قیامت پر ازوم دا یہ پروسس نہ دیری ہو چھ اوڑا کا وقت آ چھ پتے ہو لگی چھ دا لاستا لگی دلی کرنا بلا قادرین علا ان نسوی بنانا بنان لپوری سوگر لپختو کی
دا گوت نشان دا نوم ندی دا صفت دی دا دیر بار بس نومی خبار ام نرز سگر زمد خوند شروع پختو کم زور دا پر یا نا نشان انگوشت ام نوم ندی باہر تردیر او حدیث کی رازی پیغمبر علیہ السلام فرمائی دا باس بعد الموت پا حوالا چه کل بنی آدم امام مسلم حدیث نقل کرے کل بنی آدم یا کلوه التراب الا عجب الزنب چه طول بدن دا انسان خور بے اوپری مگر عجب الزنب بے نخوری سبے نخوری حدیث تاز بکلے مگر عجب الزنب بے نخوری اس عجب الزنب دا لغت پا اعتبار لٹرلی دا بیک بون دے مو وقت دا ملاد تیر ہوئی سو وقت دا ملاد دو چاوئی یا سپینل کارڈ ہوئی تا چه دا بنق اس دا خوشی پیغمبر علیہ السلام پا که مسلوب کی خبر ہو کرا صحابہ تکلیف شوا او دے پوحان خلق دے دیرہ خلق دے لیاز آگوی تا پوسی پی یو ما غجب الزنب غجب الزنب سشی دے صحیح اس پیغمبر علیہ السلام آغا دور کی نس سائنس دمرا ترکی کرنی وا چی سلی پیجندل تیشوز پیجندل ڈی این اے پیجندل اس دا عرب سادگان اغیر اسلام پیجندل تو اس طرح چاڑو قندار قندار خلق اڑے ڈیولپ کی اس خود سارا طرف کے سکم خلق اسی گی صحیح ناغی طرح دے رہے کمپیوٹر خبر کا کاغی تا دا ہوئے کفر جان و تلا دا ہوئے انتا پلو بس گران ہوتا چلتا نما سر یہ موٹر دے زمانہ کلک کلک دا چیلی پائی کی پاتشی نا موٹر رہا تا آوازو کی شدی کیز ان دی اگنیشن یا یور ڈور آن لیفٹ سائیڈ بیک ڈور آن لیفٹ سائیڈ از اوپن سر روان ہے زمانہ موٹر ماتا آوازو کی چه دا دروازه دی لفت سایی درستان ای دروازه چه دا کلاو دا سایی ناغی با دا فرید جان دا وجه دا که دا ای جا گردار دی مرد دا وجه خوبا غریبانان خاموش خوشی دیلر چه نایی بایی زمون دا مالکی ری لیوانی شوید سایی بایی بدا دیکن نا وجه زکا چه خبره تا دا ای دا اپروچ دا بارو دا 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 ای دا اکلی اپروچ دا بار خبره دا نوست که پیامل صلاة و السلام اغتا خوبا خدا انسپائر کرد چه حجب الزنب مو آیا ڈی این اے ہو آیا حجب الزنب مو آیا آر بی سی ہو آیا صحیح عجب الزنب مو آیا سو آیا ٹیشنز ہو آیا صحیح نو پیغمبر علیہ السلام نے تپوز کوئی عیدہ عجب الزنب سشے گئے نو اس عربو اغید ورکو تیشی مثال چی بے ورکو نو دا بے دوری دانے ورکو تصوری پہ جائے شرشم دا شرشم دانا دا دا ٹول نا کم ترین یعنی دا حجم پہ کے بعد دا ٹول نا کم ترین شیو چی عربو پہ جندو دا دین ازیاد وڑو کے شیر بلا گئی نہ پیجند یعنی دا سین کی سی دائی پر ہزار کے نو چ گنے دین ابم ہو رہی نو پیغمبر علیہ الصلوۃ والسلام ورتے مستحبت خردلن دا سے واڑ شینا لقد شرشم دانی پیغمبر علیہ السلام فرمائے منه فيه يخلق ومنه يركب فدغ کی انسان پیدا کول شی او دغ نے گروت کی دغ کی انسان پیدا کول شی او دغ نے گروت کی یہ حافظ ابن حجر حدیث نقل کرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائی کہ سلوی خرج مسلسل بباران اس سے کہ باران اس زم سپرنگ موسم کی موسم بہار کی نظم کا سوچ روچا تش درو پر سی گی او بیا گوا ہے گیا ہوں نا رضا کو نہیں گیا ہوں رضا دم جوان دے چل اللہ تعالیٰ ہم ریزم کی تصور کرو جوان دے ورطا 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 اللہ تعالیٰ فرمائی کذارے کا تخرجون امتغا پراسس سے پدی انداز بپاس مکہ نراو باسا حضور فرمائی صلی اللہ علیہ وسلم چه سلوی خرد مسلسل سلوی خرد عشبی مسلسل با باران بھی مسلسل با باران بھی او حضور فرمائی سنبتا مبتونا کما ینبت البقر دی بتاتو لکد بقول رو دی اس بقول خو مخ مست یعنی ہر قسم گریویٹیشن تھا ہر قسم ستا گروس ہوئی تھا ہر قسم گروز ریتا او شین شیتا اگے دا بقل ہوئی خوبن حدیث کی پیغمبر علیہ الصلوۃ والسلام دا اگے سپیسیفیکلی من ذکر میں تلکما لقد مشروم بروزی سنگ بروزی لقد ہاں من وقت خریڑے وئی سے چہ لقد خریڑو نو متا است ویلو غالبا چرتا چہ اس گیا روزی دا پرور روزی تب نن اومی نے چہ دا دازما کا چاودہ شیویا صحیح نو کدا سنرے کر التزرع جرغ نے تیخ کاری صحیح او کلر یہ نہ کہ نوچے تقریبا سروس پک گھنٹے پک راش لو دشی والے بنا دار شوی نوچے سبال را دے نہ غدو رو نے روچت شوی صحیح ہر چی خریڑے دے دے ڈوم کر دے یو دم رو دے
نو پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائے فاذا هم بالصاهره دی وجہ اللہ تعالی فرمائے یہ جس سنگ مخدے جو اندی کہے کہ خرڑو کو گھوم گئی صحیح نو دا پک نہیں تھا چھ فرجان تے تپوس گئی ابن سارا مت تپوس گئی چھ اج باری سنگ اج گنی خبر ہے اور تے کہ نہیں رہو تے صحیح نہ تھوڑ خلے کو بھیو وقراو دی دیکھ دانش تھا چھ پلانے راو تھا پلانے پاتش نہ تو تک خرڑو رہو دی ایکدم یو بم فإذا هم بالساهرة دا بليونز ان بليونز ان زيلينز انسانان دا بطول في يوم وقت بان يزمك في السطح والأرض صحيح شو نو دا وقول الله لما تصف الله خان لقد جئتمونا تاكفتا سرعان منتا كما خلقناكم لكسنك ما پیدا کرو ايتاسو اول مرتين پلن بني کرت باني يوا يعني كم خالق چه دلن بني کرت خالق اگر دي کرتم خالق دي خستاز دين كده خبر نراتلا چه اللہ تعالی ومرد نباد منسنگ جاجنجي كي يوا او دیم دا ابن عباس سن رضي الله تعالى عنه پیغمبر علیہ السلام نے نقل كي كما خلقناكم لكسنك چه ملن بي پیدا کرو اي نو اس میں ام دغا سے پیدا کرائی نو چڑم بھی پیدا ہوئی بربند وی نو اس بم بربند وی سرطور سر وی سر بدے اس ام سرطور وی شپی ابل وی اس بنیم شوز پا خوب آنے نی نا سنتا وی نو برطا سویت رو پیدا ہے نظر تولیک نظر تولیک حفاتن غراتن غرلن شپی ابل بربند نا سنتا ذکر ایڈی این اے نا ہم کدی کلاو نے بوکو نہ انسان نہ غبنا سنت پیدا کی نہ نہ جو سنت کری انسان کلاو نے لکھنے کی سنت پیدا شا زگا بیا او قرب ٹول سنت کری دی او دار ٹول لا سنت پیدا کی ندین ڈارون تیوری غلط کر رہا ڈارون وے زمون گہ پخوا لا کایوا ڈارون سو نہ انسان نہ پخنے من وستا بو خود من لکائنا وا صحیح چی لکای وا نو اولاد کو پیدا کی گیا لکای یا اولاد کو یعنی بولی لکای نے پیدا کی خفاتن غراتن غرلن حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ پیغمبر علیہ السلام نے بلس تپوس کی مت ہوئے تج پیغمبر علیہ السلام تا ادا سے آخو دیرا حیادار خضاو تا پیغمبر بھی بیانے ہو دیر حیادار ہوئے نو حضور علیہ الصلوۃ والسلام تا نیک گوری نا حضور علیہ الصلوۃ والسلام تو ایجی تاسو پرون چا مسئلہ بیان کرے ہو چا خلق بطول بربندی افلا یرا بعضنا بعضا بیا بخلق یوب النوی نی افلا یرا بعضنا بعضا یعنی خلق با یوب بائن نظر نہ لگی دا حیادار ہے اکبر والا یو کو استر کی زیادہ کنی بل تا پوس کی چی دا خوبا دیر زکر یو حیادار خدا آغیتا چی دی پردگائی خبر ہو کہ یو بانی قیامت رہا کنی پی رہا صحیح بات تاستا حدیث ذکر کرو کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام تا مکیم و زمین یو خدا رہا او دا خدا آگا ہوا چی دا حضور علیہ الصلوۃ والسلام پا قبیلہ کی دائر کور خادم ہوا سوا لکور خادم ہوا میٹ سرونٹ شوئے گردا نو دا میٹ سرونٹ ہوا نو پیغمبر علیہ السلام ترالا مدینی منوری سے پتا ہوا تو جو پیغمبر علیہ السلام دلوی مملکت حکمران دے فلان دی ادا غریب ہوا نو رالا ورطا نو حضور علیہ السلام تیوی یل جیز را غلی مات سر لگی امداد ہوئے نو حضور علیہ السلام قل و لمچ سور کل نو ورکل اور طول بنی حاشم تیوی دا زمون خاندانی خادم ہوا تاس طول ویس دل پارا پیسے جمع کی نو طول اخپن بسات مطابق پیسے والا جمع کری سامان والا جمع کر اول ایک والا اس دا کی واپس لا یہ صحابی کے حاتب ابن ابی بلتغا رضی اللہ تعالیٰ پیغمبر علیہ السلام دا وقت دا منصوبت اولا چھ مکہ موزمہ بانے اتیک کرو حضور علیہ السلام دا منصوبہ سیکرٹ ہوا نو یو سو دشمار صحابہ تا معلوم ہوا عام جنرل تا نو معلوم ہوا بلکہ حضور علیہ السلام چھ جنرلی ڈسکشن بکو چھ تیارے پر روان دی مشکونہ روان دی ایکسرسائزز روان دی ویپنز تیاری گی رائٹس برابری گی ٹانکونہ برابری گی فلان فلان سب مهم خوشتا سب مهم خوشتا خو پیغمبر علیہ السلام دا دیشے دا مخفی ساتل دا پارا دا مکیر طرف ذکر بینکو صحیح لکه مکہ دا کو جنوب تا دا حضور علیہ السلام با دا شمال طرف ذکر کو چیر دا شمال کی دا فلانے علاقہ دغل تصر مین انتفادہ خونا دا شروع یعنی مین سخلق دا سے کانسپیریسی فلان فلان سیریا طرف تا سخلق ہمون دا پارا ٹربل نہ کیا لے فلان نو جنرل پبلک بدا سوچ کو چھ حضور علیہ السلام با یا پدی طرف بردی یا پدی طرف بردی نمکی معظم خبر دا اس سیکرٹ سا چلا
چغی تیارے انہوں نے اسلام دمود مقابلے لپارا صحیح خو حاتم ابن ابی بلتا رضی اللہ تعالی ڈر میں صحابی دے اگے او خط لکھو ندا خط تیری وی تقو مکی تزید نا ایو تیاو وی زوم بدل سپیسی در کو میں زما یو خط بزان سر یو سی خو وی خط دیر پوشیدہ دے رازدارا نہ دے نچ سوک تے خبر نشی وی خان اگے تو پیسو ضرورت آس خبر ہو کہ خط دیسی خط وارستا نو اگویا حضرت حاتم ورتا ہوئے چھ پردی سر پہ اوڑے نو اگے دے قمصو بولن کی تاوک نو قمصو قمصے وے تاس قمصے دے قمصے پر دی ولن کی تاوک دمرے پوشی دک دل تے پیغمبر علیہ الصلوۃ والسلام تے جبریل ہے نیرو اگے وے اگے خط چدا اگے یو خط تے ورترا دستا د ار مسمر سکرتی چدا ای خط سر باغا اوٹ سیلتا کا خط مکی والا تو پلاس رسید نو سیکریسی آؤٹ کی گی نو پیغمبر صلی اللہ علیہ وسلم حضرت علی حضرت مقداد حضرت بلال حضرت سلمان رضی اللہ تعالی عنہم اجمعین اور یہ روایت کے حضرت زبیر ہم در پیزہ والا تو یہ رخصت کر پیشے تاسو اختصی پسی لار سے اور وہ گورا انتا کہ ریسٹ ایریا دا روزت الخاق ہوئی وقلا رکھا میں انتا خلق ریسٹ فیل نو یہ دا با ریسٹ ایریا کی بھی نو یہ التا خط نواخ دے خط نواخ نو دوی لارد وقسی حضرت علی خجوں کی بنو حاشم ہو نہ داخل اور سرے مانوس سے پتیا والا کہ بہاری خاندانی خاندانی خادم اور نہ تیری رضی اللہ تعالیٰ نے ورتے ہوئے وے خط نہ غیر والے انکار کر سکے پیسے یہ کرتے وے ماں سر خط مت نشتا نہ اسی دا مقصد در یعنی آغا مسلمان ہم نوا مسلمان نوا قدر تیری رضی اللہ تعالیٰ دے خود دے فطرت پہ حوالا والا ترک ورکو وے لتعطی انی القرطاس او لو جردن نکی یا خو پر رضا خط راکا یا کنی زبا ٹول جامی دنو باسم سبکم د ټول بدن یې لګړون غوړي بربند نه صرف سر په لکه سر کو بجاموم کیږي وی جامې بدن او باسه صحیح کنه جامې بدن او باسه چې بدن دې کولاو شي چې دا خط کم زائد دی صحیح سو بس اخر او غیره ان دا مقصد دا چې دا دایې د کلچري سوا د خزي فتد دا او فتد او سم دا دا خو موږ زور دا بربند کړی دا صحیح سعدا په دې موږ سړون دی صحیح موږ ته بربند خلک پان راځي صاحب کیوں کہ خوشحال دی ہو کپڑوں کم لگے صحیح نہ در خود فطرت کے پردہ داری صحیح نہ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا بیا پردہ تو پردہ دار اسو اخو پردی منبع حضرت عائشہ ورتی جی ہم کو دیو من تن گوری نہ پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرق لایا ایت تا کہ اللہ تعالی فرمائی کہ لكل امرئ منهم يوم اذن شان يغنی دا دمرا حیبت و یری والا رز دا چی ہر یو بندہ وہ پل زان کی دمرا انوال گی چی بل آڑو پتا پورتنی چی مانا مکی رسو سکشتم کریشتا صحیح نلان دے گورے لقد جیتمونا یقینا تا سراغ لیمون تا کما خلقناکم لکسن چیم پیدا کرے وے پڑھوں بھی کر رد بانے بل زغنتوں بلکہ ستاسو خام شادی داوا اللہ نجعل لکم موحدا چیمون بہر جز ان گردو تا دپار یا وقت جون لکے دو نوز از جون دیشوئے اس مومن ہے نا ووضع الکتابو دو وضع الکتابو مانا دادا کتاب بکے کو دیش نو دا محاورہ دا دسو چھے دا محاورہ دا چکل عدالت لگی محکمہ لگی چس لگی محکمہ لگی نو دا قاضی یا دا قاضیان دا راتلون اولان دے دا قوانین کون کتابونا اگر دا محکمہ کم ذمہ دار چیوی نا غیر کون کتابونا اور دا کہ دے مانا دا چھو اس محکمہ لگی ہو سکے محکمہ لگی نو چسنگ آگئی یا کتابونا سٹ کی ندینہ ادباد آئیو کس آواز کے آل رائز صحیح نٹول خلق پاس نججرہ دن نشی بیٹھ دو اللہ صحیح ججرہ نوزیال کتاب دا محاورہ دا چی کتاب بکے ہو دیش یعنی محکمہ بولے اوکر ووزیال کتابو وَوَضِعَ الْكِتَابُ كِتَابَ كَيْفَ دَيْشِ فَتَرَى الْمُجْرِمِينَ نَتَبَوِنِ مُجْرِمَانُ مُشْفِقِينَ يَرِيدُ الْكِبَيْ مِمَّا دَاشِنَا فِي شِدِ كِتَابِ دِي وَيَقُولُونَ دِبُ وَيَّا وَيْلَتَنَا آئے افسوس یا آئے حلاک زمون گا مال حاضر کتابِ سدی دی کتاب و عمل لا میل لا یو گا در صغیرتن چی دان پریدی ور کوٹ عمل ولا کبیرتن لو عمل الا صاحا سا
سیکوینس کی لکھی اور کیلکولیٹ کی یہ سیکوینس کی لکھی اور سیکنڈ کیلکولیٹ کی یہ کریڈٹ اور ڈیبٹ رہتا ہوں کل وَوَجَدُوا مَا عَمِلُوا حَاضِرًا أُبَمُمِدُوِي آقَا مَلْ تُذِكْرِ دِي حَاضِرًا حَاضِرًا وَلَا يَظْلِمُ رَبُّكَ خَدَا زِيَاتِينَ كَيْسْتَا پَرْوَرْدِگَارْ اِچَّا سَرَا حَتَّى چَدُ چَانِي کی آقا کرے دا او سلے والی دیکھ خوزی زمائی او کریڈٹ مِسنگ دے مِسنگ پچی نشتا یاد چا بدی چنے دا کرے او داغا پا ویب پیج بانے غلطا ہے سرا خاطرے دا اللہ تعالیٰ فرمائی دا زیادے ما سر نشتا ستا کمپیوٹر اگر بدا مسپرنٹ کول کئی زما کمپیوٹر دا مسپرنٹ کول میں کئی ولا یردم رب کا نبس دیر پاری یو زین دے چھوٹی سورہ الحاقہ یو کم دیر شما پارا یو کم دیر شما درین سورت شیر شاہ سنب پیج دے پیج والو پیج دے او اس لار شاہ آیت نمبر دیار دس نوالا فَإِذَا نُفِخَ فِي الصُّورِ نَفْخَةٌ وَاحِدَةٌ كَلَّتِ فُكِهُ وَارِشِ فِي الصُّورِ پانچ پیلے کی تاس پیلے کس ہوئے پیلے نفقة واحدة يوش يوكوكي وحملت الأرض أوزمكا حملت مانا برابر كريشي لك منغا ذكروك وحملت الأرض أوزمكا دا هموار كريشي والجبال أغرنهم هموار كريشي فدكتا دكتا واحدة ندي فوقورا دا دوارا فأجر قولشي فيو كرد داسي نيا چه داس اجر كده نو بس هون لارو ترنشس كبري وطر چه كم اضافي هو غواب وطر صحیح مونگا چیزا تاز بوجھا ہے بھائی گندے گندے چون ڈکو رشے پکے ضائع ہوئے ٹوڑے گھٹنے دے ورس جیسے ہوں کھولو اللہ تعالیٰ فرمائی دا عظمت کا ہونا بدوارا بس یو جھٹکا ورہو کم اے چیزا جھٹکا ورہو کم بس انہوں نے لارس فورا ٹرنچے لے ڈک رہا صحیح اور سفلیٹ سی یا سبحان اللہ سب قیامت بھائی فَدُكَّتَا دَكَّةً وَاحِدًا فَيَوْمَئِذٍ فَصَدَّقَ وَرَزَّ وَقَاتِ الْوَاقِعَةِ چھے اگر ایونٹ واقع شو اگر ایونٹ اگر واقعہ واقع شو وَانْشَقَّتِ السَّمَاءُ اَوْ بَچْوِيگِ اسمان فَهِيَ يَوْمَئِذٍ وَاحِيَةٌ اس نم خدا اسمان دمر مضبوط تھی سمر مضبوط تھی کلان چھے خدا جو کرے دے چرتے چلے چاہوئی چھے اسمان رو ٹھوٹا رہا پر ہوتی تھا ہاں صحیح کیا اگر سٹک ہوئے اس زڑا شو سٹک ہوئے کوشتے چرا پروسی خو اللہ تعالیٰ فرمائی دا قیامت دورہ دیر پارا دی اسمان کی اس قوت مشترے بدا سرے غرے زکر فَهِيَ يَوْمَئِذٍ وَاحِيَةٌ فَدَا وَرَسْمَانِ جِيرْ كَمْزُورِ وَالْمَلَكُ غَلَارْ جَائِيَا اَفَرِشْتِ بِي پَاتْرَا فُوِي فرشتی بے چلتے پشاوفا وَيَحْمِلُ عَرْشَ رَبِّكَ أَوْ فُورْتَ كَرِ بَيْ عَرْشَ دَرَبْسْتَا فَوْقَهُمْ دَبَاسَ رَدُوِي فَتَاوْ رَزْمَانِ سَمَانِيَا أَتَصَفُنُ مَلَائِكُ سو سفنو اتا ملائکے نا اتا سفنو ملائکے اس یو سب کی سورہ خلق بھئی اللہ تعالیٰ بلا یوم ایزن دا غورز تو رزونا چی تاس بڑوان دے کول شئی اللہ تعالیٰ تا لا تخفا نبشی پٹے دے من کم دا تاسونا خافیتن حسیو نفس پٹی دون کی اب چا تر پٹے زائے تو را بورا نشتا فا اما من او دیا پس ہر چاہ کس دے ہو تیا کتابو چور پریشر دے ور تام اللہ مرد بی امینی پخیل آزمان لے فا یقول نشو سخیل آزمان لے ورطا پرنٹ آؤٹ ہو گیا دوالا فَيَقُولُ دَيْبَوَيْ ہا ہے ہا او مقرو کتابی دیر خوش آلائی نا ہے اترو کتابی اُلولی دام اللہ نظم خوش آلائی بشنی انہوں خوش آلائی نا بچے گا کی راشی داو بوری اے فلس میں عدد دلے ہا او مقرو کتابی انی زوننتو یقینا زما یقین انی ملاقل جز ملاوی دل کے محسابیا حساب پر سر فوفی عیشت دا سڑے بھئی پجون کے راضیت دیر خوشحال جون بھئی فی جنت پباق کے بھئی عالیت دیر وڑ باق بھئی دیر وڑ
قطوفها فروت او میوه داغه دانیتون دا با دیر قریبی وی نو دیر قریبی مانا چل تا داستره نیشتا چه اونی توقعی یارا و شکوا انتا داستره نیشتا خب بس او سڑه بدا غصه ناستی پل کشن دانه بدا تینو سارا مد بدا سی دک لگو دی سی او آم مخاما خونا که بوتی او سیخ کارشی بس دا التا خواهش پیدا سر سو نو الیکٹرانک کنیکشن دی اگے ایپل سره چې د څنګه ډیزاین پیدا شو هغه په الیکٹرانک کنیکشن باندې خپل روان شي د لبخل راشي دې ته وایي کو تو کو ادا دیا صرف لا کنه پاتې نه پکې نشتا صحیح دیشل برازي خود به خود او د څنګه تاو وایي الحمدلله اټ مین یو هاف ډن یور جاب نو اټس اتوماتیکلی روان شي صحیح ریموت کنټرول ها وائرلس کنٹرول قطوفها دانیہ کلو اقرئ واشربوا سکی حنیئن مزی اخلی حنیئن منا مزی اخلی بما اسلفتم دعاغ وجرتاس عمل کرو فی الایام الخالیہ پتیر ورزو کی و اما من اوتیا ارچی آکت چور پیشیا تا کتاب و ملا مداغ بشمالی پچپ لازمانی فیقول اغبو ایالی تنی کاش کزو لم اوت کتابیا کاش ما تنویرا کرشو ملا مزما و لم ادری اما خسابیا او چزو نوی پوی شوی چی صاحب سرے یا لیتا اے کاش کے دامن ناما کانت القاضی دا ختم شوی چلتا اروک شوی چلتا چپلاس نوات لے ما اغنا غنی مالیا زمان مال اس پایدران کرمال زمان حلق غنی سلطانیا حلاس زمانا ختم زمانا قدرت و قوت زمان مسلح بوئی چی خوزوہو انی سیدے فغلوہو سٹ سر واللہ سکڑی سم الجحیم صلو بیا جہنم تے داخل تے سم فی سلسلت بیا پاہ چین کے ذرخوا سبعون ذراعن سید آغیر میشر میں او یا گزبے فصلو دمر لوی این کرو توا چوئی چی دے خوزیدے نشی چی مومنٹ نشی کولے چی جہنم کی مومنٹ نشی کولے ندادا غا ملنا میں او دوارقائے اعمال تفصیل الحمدللہ رب العالمین والصلاة والسلام على رسول محمد وآلہ واصحاب اجمعین اللهم ربنا اشرحنا بالقرآن زين لما ذكرنا من القرآن ما نسينا وعلمنا منه ما جهلنا واذكرنا تلاوته عن العلم وعن النهار صلى الله عليه وسلم حافظا